مہربانی، شما گوادر ءِ توار ءِ یوٹیوب چینل ءَ چارگ ءَ، من آں جاوید بلوچ۔ بلوچستان ءِ چی سکیں دردناکیں حال ایش ایں کہ ڈگاری ءِ دمگ ءَ یک مردے ءُ زالے درکانودی طریقہ گرگ بوتگاں، برگ بوتگاں، جنگ بوتگاں ءُ سجہیناں چہ گیشتر دردناکیں حال ایش ایں کہ درزنانی حساب ءَ مردین اودا اوشتاتگاں ءُ اے زالبول ءَ قرآن پاک ءِ گوں، قرآن پاک ءَ آئی ءِ دستاں ءُ تہنا اے گوشی کہ شمارا تیر جنگ ءِ اجازت استیں، بس۔ اے گپ ءَ پد قرآن مجید چہ آئی ءَ پچ گرگ بی، زالبول اوشتارینگ بی ءُ پدا آئی ءِ سرا تیرگواری کنگ بی۔ ایشی ءَ پد ایشی ءِ مرد ہم کشگ بی۔ حال ایشاں کہ بانو ساٹکزئی ءُ آئی ءِ مرد احسان سمالانی کہ دوئیناں مہر کتا، مہر ءَ پد چیرکائی، چوشکہ دوئینانی کٹم راضی نہ بوتگاں، پمشکا آہاں وتی واہگ ءِ پدا چیرکائی سور کتا ءُ سال ءُ نیم اے گپ ءَ بیت۔ مزنیں عید ءَ پیش اے ویل دیما اتکا، بلے زی سوشل میڈیا اے ویل ءِ تامر دیما اتکگ اتاں کہ اے تامرانی تہا گندگ بی کہ زالبول ءَ قرآن پاک گون ایں ءُ گوشگا ایں کہ شمارا تہنا تیر جنگ ءِ رضا استیں، دگہ ہچ۔ گڑا اے زالبول ءَ چہ قرآن مجید پچ گرگ بی، اوشتارینگ بی ءُ پشت ءَ چہ تیرگواری کنگ بی۔ مہربان، اے ہمے رد ایں کہ بلوچستان ءِ تہا ہر کجا تپنگی سر عام ترگاں، تپنگیاناں اے رضا استیں کہ آ کسی ءَ را ہم بکشاں۔ بلوچستان ءِ تہا اے قانون ءِ میت ایں کہ بلوچستان ءِ تہا قانون چنچو بے وس ایں۔ اے ٹکری، اے میر، اے سردار، اے ہماہاں کہ انگریز ءِ، وہدے انگریز ءَ بلوچستان ءِ سرا قبضہ کو، گڑا آئی ءَ بلوچ ءِ پدمنتگ کنگ ءِ ہاترا، بلوچ ءِ غلام کنگ ءِ ہاترا، بلوچ ءِ ہر کٹم ءِ ہر علاقہ ءِ تہا وتگڑیں میر، ٹکری، قبائلی سروک جوڑ کتاں، دانکہ اے کاسگ چٹ آہانی دست ءِ چیرا بہ بنت ءُ آہانی گوشگ ءِ پدا وتی راج ءَ را غلام بکناں۔ چوشکہ انگریز ءَ زانت کہ آ بلوچستان ءِ سرا قبضہ کت نہ کنت، بلوچ ءِ نفسیات انچیں کہ بلوچ گہگیری کنت، گڑا آئی ءَ بلوچ ءِ تہا ہر دمگ ءَ، ہر علاقہ ءَ، ہر کٹم ءِ تہا انچیں ٹکری، میر، کہدہ وتی دست ءِ چیرا کتاں ءُ زانت ئے کہ اے میر ٹکری پہ زر ءِ لالچ ءَ، پہ لب ءَ، پہ کاسگ چٹی ءَ آئی واستہ کار کننت۔ ءُ مروچی ہم ما گندگ ءَ ایں کہ بلوچستان ءِ تہا، بلوچستان ءِ جدائیں شہر ءَ، آ گوادر بہ بی کہ چو زکریا زہیر تپنگیانی دست ءَ جنگ بی، یا پنجگور بہ بی کہ ہر روچ تپنگی اودا سر عام گردگاں وتی، ہر کس ءَ بلوٹاں سر عام کشت کننت ءُ رواں۔ ہمے وڑ ءَ ٹکری، میر، کہدہ، اے تپنگی، ڈیتھ اسکواڈ ءِ مردماناں اے رضا است ایں کہ کسی ءَ را ہم بکشاں۔ اے ایشی ءَ را قبائلی نام دیگ، ایشی ءَ را بلوچ رسم ءُ رواجانی سرا لعنت دیگ ءُ ہٹ کنگ ءُ گوشگ کہ بلوچ یک پدرشاہی نظامے۔ اے چہ اے نظام ءَ، چہ اے تپنگیاں چہ وتی چماں بند کنگ ءُ ہما این جی او، ہما پندل کہ آہاں لوٹ اتگ کہ بلوچستان ءَ را ہمے وڑ پیش بداریں، مرچی ہماہانی پندل سوبین، آہانی پندلانی سوبین کنگ ءِ واستہ اے بیانیہ دیما کیت ایں کہ بلوچ قبائلی نظام، بلوچستان ءِ روایت، بلوچستان ءِ پدرشاہی نظام، ایشی ذمہ وار ایں کہ اودا زالبول ءَ را اے موہ دیگ نہ بی کہ آ وتی واہگ ءِ پدا سور بکنت۔ اے راستے کہ انگریز ءِ آیگ ءَ پد انگریز ءَ ہمے ٹکری، میر، کہدہ، ہمے تپنگی، ہمے کاسگ چٹاناں انچو موہ دات کہ آ انگریز ءِ واجہ ءِ دست ءِ شپکتانی سرا ایر ءَ ہرچی بلوٹاں کت کناں۔ بلے اگاں بلوچ ءِ قبائلی معاشرہ، بلوچ ءِ پدرشاہی معاشرہ ایشی ذمہ وار ایں، گڑا باید مہناز سر عام کشگ بوت۔ گڑا باید سمو کشگ بیت۔ گڑا باید بلوچستان ءِ تہ ءَ انی ایں زالبول کہ ڈن ءَ درآیگاں، اسلام آباد ءِ تہ ءَ مرچی ہم زالبول نشتگاں، آ یک جہدے ءَ گوں ہمگرنچاں، آ انسانی اگبالانی لوٹ ءَ کنگا۔ بلوچستان ءِ تہ ءَ ہما زالبول کہ آ مہری داستانانی تہ ءَ آیانی مزنیں نام ءِ، بلوچستان ءِ تہ ءَ ہما زالبول کہ گہگیری ءِ تہ ءَ آئی ءِ مزنیں نام ءِ۔ گڑا بلوچ کلچر، بلوچ تہذیب، بلوچ ءِ چاگرد، بلوچ ءِ رسم ءُ رواج، بلوچ ءِ پدرشاہی نظام ءَ آ بکشتیناں۔ بلے زانگ ہمے بیت کہ 500 سال پیسر اگاں مہناز کشگ نہ بوتہ، اگاں ہانی کشگ نہ بوتہ، اگاں سمو کشگ نہ بیتہ، مرچیگیں سمو کہ گپ جنگ لوٹی، انچو کہ وزیر اعلیٰ بلوچستان سرفراز بگٹی ءِ لندن ءِ یک تامرے سوشل میڈیا ءَ گردگ ءَ ایں، آ گوشیں کہ آ ہمے سوت ءَ را جنگ ءَ مست توکلی ءَ کہ سمو تئی وشیں کندگ ءُ ٹوکاں۔ مرچی بلوچستان ءِ تہا سمو کندگ لوٹی، ٹوک کنگ لوٹی، مرچی سمو زندانی کنگ بی ہمے گپانی واسطہ۔ وجہ چی انت؟ ہمے نظام کہ جوڑ کتا، اے سمو ءَ را گپ جنگ نئیلی۔ ہمے نظام کہ سمو ءَ را بندیگ کا، ہمے نظام ءَ کہ ٹکری ءَ، میر ءَ، کاسگ چٹیں کہدہ ءَ، ڈیتھ اسکواڈ ءَ را سر عام رضا دنت کہ آ تپنگ ءَ بزیرے ءُ کسے ءَ را بجنت۔ آ سمو ءَ را نہ لوٹی کہ سمو تئی واہگ ءِ پدا گپ بکنت، سمو تئی واہگ ءِ پدا ایکٹیوزم بکنت، سمو وتی واہگ ءِ پدا سور بکنت، ڈن ءَ در بیت۔ اے ہما نظام ءَ کہ ایشی ءَ را تپنگ عام کتا، اے ہمے نظام ءَ کہ بلوچستان ءِ تہا لائسنس یافتہ ڈیتھ اسکواڈ ءِ مردم گردگاں، اے ہمے نظام ءَ کہ بلوچستان ءِ تہا آئین، جمہوریت، قانون، ایشی میت کشتگی و ایشی ژانگولیں لاش کپتا۔ اے واقعہ تہنا مارا ہمے سوج داں کہ یک برے مرد و جن وتی واہگ ءِ پدا کہ سور کناں، مہر کناں، ہمے مرد و جن دزگیر کنگ باں، آوار جنگ باں، گرگ باں و یک ویرانگی ءَ مردمانی میان ءَ کشگ باں۔ تہنا اے ویل ءِ و آ ویلانی تہا پرک ہمیش انت کہ اودا تامر گرگ نہ باں و اے تپنگی ہمینچو توانایاں، اے تپنگیاناں ہمینچو زور استیں، اے تپنگی زاناں کہ اے آئین، اے قانون آہانی دست ءِ توکا ایں، آہانی کیسگ ءِ تہا ایں، پمشکا اے تپنگی تامر ہم جوڑ کناں۔ اے تپنگی سر عام مرد ءَ و جن ءَ کشنت ہم۔ آ تپنگی تامر جوڑ نہ کناں، آ تپنگی وتی گپاں چیر دیاں۔ اے تپنگی نالائق باں، اے تپنگی بیوقوف باں، اے تپنگی نزاناں ہما رپکاں کہ ہمے تپنگ ءَ ترا رضا دیگ بوتا کہ تو کشت و کون بکنئے۔ تو ایشی کارمرز کنگ، کارمرز و کو، دو انسان و کشت، بلے اے سادگیں تپنگی ءِ تہا، اے سادگیں کاسگ چٹ ءِ تہا، اے سادگیں مرتگ غیرت ءِ تہا، کہ اشانی غیرت مرتگ ءَ، و اشاں وتارا ننگے نیست ءَ، نامے نیست ءَ، انسانیت ءِ دشمن ءِ تہا کہ اشاں تامر جوڑ کت و مرچی رسوا بوتاں۔ بلے ہما کہ تامر جوڑ نہ کنگا، آہاں ہم بلوچ چاگرد ءَ ہر کس زانت۔